السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أهلا بكم بقناتي فرح إنيفير. في هذا الفيديو سوف نتكلم دائما عن جديد بلجيكا بخصوص هذا المرض. قبل أن أنا أبدأ هذا الفيديو أود أن أشكر جميع الذين يدعمونني بتشجيعاتهم وبتعليقاتهم وكذلك بالإعجابات، وأرحب دائما بالمشتركين الجدد. أهلا وسهلا بكم، وأهلا أيضا بالمشتركين القدامى في قناتي. ولا تنسوا دائما أن تفعلوا الجرس ليصلكم كل جديد. وأتمنى لكل من له اقتراح أو يريد موضوع أن أتناوله في قناتي أن يكتب لي تعليق لأبحث في هذا الموضوع وأقدمه كفيديو جديد. وأهلا بكم دائما بقناتي فرح إنيفير. لقد انعقد مجلس الأمن القومي البلجيكي صباح هذا اليوم 24 من شهر يونيو 2020 لتدارس المرحلة الرابعة للخروج من الحجر، وما هي أهم مميزات هذه المرحلة كما ذكرتها رئيسة الوزراء صوفي ويلمس. يعني في حالة ما إذا أكدت الوزيرة أن الإنسان إذا لم يحترم هذه التدابير وارتفع عدد العدوى فقد يصبح إجباريا ارتداء الكمامات في كل الأماكن العامة، ولن يقتصر فقط كما هو الحال في الحافلات والقطارات. فقد إذا ارتفع العدد فسوف يصبح إجباري وضع الكمامات في الأماكن العامة. لذلك أكدت على أن الأشخاص يجب احترام التدابير اللازمة حتى يبقى العدد في انخفاض، عدد العدوى في انخفاض كما هو الحال الآن ببلجيكا. في بداية هذا اللقاء فقد بدأت الوزيرة الأولى صوفي ويلمس كلامها عن الشباب الذين قاموا بتجمعات كما ذكرت سابقا بآخر الأسبوع في بروكسل، وهي نبهتهم بأنهم رغم أنهم في سن الشباب ولكنهم أيضا هم يخاطرون بأنفسهم بسبب هذا المرض، وكذلك يخاطرون بصحة أقربائهم، لأنهم في هذه الاحتفالات كما ذكرت سابقا تجمعوا بطريقة عشوائية ولم يحترموا التدابير الصارمة التي نصت عليها الدولة، وهذا بحد ذاته خطأ كبير يمكن أن يجعل هذا المرض يعود مرة أخرى في موجة ثانية، وهذا ما حذرت منه الوزيرة الأولى. من أهم مميزات هذه المرحلة الرابعة من الخروج من الحجر هو أن كل الأنشطة السابقة سوف تعود إلى ما كانت عليه ما عدا لن يتم فتح الملاهي الليلية، وكذلك لن يسمح في شهر يوليوز إلى التجمعات الكبرى مثل المهرجانات في هذه المرحلة الرابعة من الخروج من الحجر. Le Conseil national de sécurité s'est accordé pour un passage en phase 4 du déconfinement à partir du 1er juillet sur la base de l'accord des experts du GES quant à la bonne évolution de la situation épidémiologique. Mais avant de vous détailler cette nouvelle phase, je voudrais revenir sur les rassemblements importants ou festifs, par exemple lors de manifestations ou à la place Flagey de ce samedi, dont les images continuent de circuler sur les réseaux sociaux. Les personnes présentes ont pris le risque, directement ou indirectement, de mettre en péril des mois d'efforts collectifs. Directement car les règles sanitaires les plus élémentaires n'étaient pas respectées, on a tous pu le constater, et indirectement car l'image que renvoient ces rassemblements engendre l'incompréhension, le découragement au sein de la population, mais aussi parfois de la colère, en particulier de tous les citoyens qui ont pris sur eux depuis le début de la crise et suivent scrupuleusement les règles. Alors je rappelle que nous ne sommes toujours pas à l'abri d'un rebond de l'épidémie, et il suffit de regarder l'évolution de l'épidémie dans d'autres pays du monde, certains même très proches de nous, pour en être persuadés. Alors bien sûr, nous réalisons tous que ces derniers jours représentent la fin des examens, la fête de la musique, le début de l'été aussi, et probablement que la plupart des jeunes qui faisaient la fête samedi soir s'estiment moins vulnérables au Covid-19, et je répète, c'est très important, c'est une erreur. Le virus n'est pas inoffensif, même quand on est un jeune adulte. De plus, improviser de tels rassemblements facilite la propagation du virus. Quand vous prenez un risque pour vous, vous prenez aussi un risque pour vos proches, ne l'oubliez pas. Et quand vous prenez un risque pour vous, prenez un risque pour vos proches, mais vous prenez aussi un risque pour la population. في هذه المرحلة الرابعة من الخروج من الحجر فقد ذكرت الوزيرة أن سابقا قد قالت بأن الأشخاص الذين يجتمعون لا يجب أن يتجاوز عددهم 10 أشخاص، ولكن الآن انتقلت إلى أنهم يصبحوا عدد الذين يجتمعوا يعني في مجموعة 15 شخصا يمكن أن يلتقوا خارج المنزل.
يعني أو يستقبلونهم في منازلهم الآن من 10 إلى 15 شخصا ابتداء من المرحلة الرابعة من الخروج من الحظر. بالنسبة للمناسبات التي تستلزم عدد كبير، فقد سمحت الوزيرة بأن يكون هناك 200 شخص في مكان مغلق، وفي الخارج يكون هناك 400 شخص، ولكن لإعداد هذه المناسبات أو هذه يعني لزيفينمون الأحداث يجب أن يطلب ترخيص من البلدية حتى يسمح لهم بعمل هذه يعني الاحتفالات أو هذه الأنشطة التي تتطلب عدد كبير من الأشخاص. كما أكدت الوزيرة بأن بالنسبة للمحلات التجارية فقد أصبح مسموح للأشخاص بالبقاء في هذه المحلات الوقت الذي يريدونه، ليس كما السابق الذي كان محدد في 30 دقيقة. أما اليوم ابتداء من الأول من شهر يوليوز فيسمح للأشخاص بالذهاب بأعداد يعني مع جميع أفراد العائلة إذا أرادوا ذلك في المحلات، ليس كما السابق حيث كان يحدد عدد الأشخاص. كذلك حذرت الوزيرة أن الأشخاص يجب دائما احترام التدابير اللازمة التي نصت عليها الدولة يعني المسافات الاجتماعية وتنظيف الأيادي باستمرار، لأن في حالة ما ارتفع عدد العدوى مستقبلا فقد أكدت الوزيرة بأن ارتداء يعني الكمامات لماسك سوف يصبح أيضا إجباري في يعني في الخارج في الشوارع. يعني في حالة ما إذا أكدت الوزيرة أن الإنسان إذا لم يحترم هذه التدابير وارتفع عدد العدوى فقد يصبح إجباريا ارتداء الكمامات في كل الأماكن العامة، ولن يقتصر فقط لن يقتصر فقط كما هو الحال في الحافلات والقطارات، فقد إذا ارتفع العدد فسوف يصبح إجباري وضع الكمامات في الأماكن العامة. لذلك أكدت على أن الأشخاص يجب احترام التدابير اللازمة حتى يبقى العدد في انخفاض، عدد العدوى في انخفاض كما هو الحال الآن ببلجيكا. أما بالنسبة للدخول المدرسي فقد أكدت الوزيرة الأولى صوفي ويلماس بأن كل جهة لها يعني استراتيجيتها في هذا الدخول، فقد قسمت الجهات حسب وزراء التعليم لكل جهة الدخول المدرسي القادم في شهر شتنبر القادم إلى 4 مراحل، وكل مرحلة لها امتيازاتها. بالنسبة للدخول المدرسي القادم بالنسبة لجهة لوالوني بروكسل يعني الفيدرالية التابعة للوالوني بروكسل فقد أكدوا بأن الدخول المدرسي القادم سوف يكون يعني لجميع المدارس الحضانة والبريمير والابتدائي بصفة عامة كما هو الحال عليه الآن. بالنسبة للدخول المدرسي القادم كل جهة عملت سيناريوهات خاصة بمنطقتها، ولكن على العموم بالنسبة للجهة لا فيدراسيون والوني بروكسل يعني التابعة لوالوني وبروكسل فقد عملوا 4 سيناريوهات. الأول إذا كانت بلجيكا في ما يسمى بالسيناريو الأخضر يعني اللون الأخضر يعني أصبحت الوضعية أحسن وتم مثلا العثور على تلقيح. يعني السيناريو الأول مثلا إذا دخلت يعني بلجيكا في اللون الأخضر بالنسبة لجهة لا فيدراسيون والوني بروكسل يعني تابعة لوالوني وبروكسل بالنسبة للتعليم فقد أكدوا بأن بالنسبة للدخول بالنسبة للأقسام الثانوية فإذا كانت ما يسمى السيناريو الأخضر يعني في حالة ما إذا وجد تلقيح في فترة شتنبر يعني أو أصبحت هناك مناعة كبيرة للأشخاص هنا ببلجيكا فسوف يعود التلاميذ بالنسبة للثانوي يدرسون 5 أيام في الأسبوع. أما إذا بقي الحال على ما هو عليه الآن يعني في انخفاض كبير بالنسبة لهذا المرض هنا ببلجيكا، هذا ما يسمى بالسيناريو الأصفر يعني لو سيناريو جون. فبالنسبة للدخول المدرسي القادم بالنسبة دائما لمنطقة لوالوني بروكسل فهم يؤكدون بأن في هذه المرحلة لن يدرس هؤلاء التلاميذ إلا 4 أيام، ويوم الأربعاء يدرسونه في منازلهم عن بعد. أما إذا ارتفع عدد العدوى أكثر بقليل من الآن يعني أصبح الوضعية أخطر من الآن فهنا ما يسمى بالسيناريو أورانج يعني السيناريو البرتقالي. في هذه المرحلة سوف يدرس التلاميذ فقط نصف اليوم 2 في الأسبوع ويدرسون الباقي في منازلهم عن بعد كما هو الحال كما كان على الحال في الأول. أما في ما إذا دخلت بلجيكا ما يسمى بالسيناريو روج يعني السيناريو الأحمر يعني يكون هذا وضعية هذا المرض أخطر بكثير ما عليه الآن،
فهنا بالنسبة للدخول المدرسي بالنسبة للتلاميذ الثانويات فيبقون كما في مرحلة السيناريو أورانج يعني المرحلة البرتقالية، يعني نصف الوقت يدرسونه في المدرسة ونصف الوقت يدرسونه في منازلهم عن بعد، ولكن تكون هناك تدابير أخرى أكثر صرامة لمنع انتشار العدوى أكثر بين التلاميذ. بالنسبة لهذه السيناريوهات يعني مثلا الأخضر الأصفر البرتقالي والأحمر، يعني هذه الجهات ترجح أكثر يعني السيناريو الأصفر يعني لو سيناريو جون، يعني تبقى الحالة على ما هو عليه الآن ويبقى التلاميذ يدرسون يعني 4 أيام في المدرسة، يعني هذا خاص فقط بالمدارس الثانويات. أما بالنسبة كما قلت للحضانات والابتدائي سوف يعودون إلى الدراسة 5 أيام في الأسبوع. أما بالنسبة للتلاميذ الثانوية يعني إذا دخلوا فيما يسمى السيناريو جون يعني تبقى الحالة على ما هو عليه الآن. فبالنسبة للدخول المدرسي المقبل سوف يدرسون 4 أيام في الثانوية ويوم الأربعاء يدرسونه في منازلهم عن بعد. هذا هو السيناريو المحتمل الذي يرجحه العديد بالنسبة للدخول المدرسي القادم. كل هذا سوف نراه في هذا الفيديو الناطق باللغة الفرنسية لمزيد من المعلومات ومزيد من التوضيحات. On va prendre un peu d'avance en ouverture de ce JT. On va vous parler de la rentrée scolaire de septembre, quelle que soit la gravité de la situation Covid. À ce moment-là, les écoles maternelles et primaires resteront ouvertes. Pour les secondaires, il y a plusieurs scénarios. Le détail, Benjamin Braun. 4 scénarios sont envisagés. Le premier, très hypothétique, c'est une situation totalement normalisée, avec vaccin ou un traitement disponible, et dès lors un retour à l'école sans condition, situation idéale pour la qualité de l'enseignement. Donc l'enseignement a fait du surplace finalement au niveau du contenu et des connaissances depuis le mois de mars, puisqu'on s'est contenté de faire du téléenseignement avec des remédiations, du dépassement et du drill. Il faut absolument qu'on continue à former nos jeunes, donc y compris des matières nouvelles, et en revenir à ce principe de l'obligation scolaire aussi. Deuxième scénario, c'est un statu quo. Niveau de risque faible, un peu comme aujourd'hui, retour 4 jours par semaine, travail à domicile le mercredi, la formule la plus probable. Je pense qu'il est important, peut-être aussi dans cette optique-là, de laisser un jour pour permettre au personnel technique de désinfecter les locaux et de le remettre en état. Et de s'assurer que toutes les procédures relevant de la sécurité puissent être vérifiées et peut-être remises en fonction de manière optimale la demi-journée du mercredi. Troisième possibilité, la situation sanitaire s'aggrave. Dans ce cas, les classes de secondaire seront scindées en 2, les cours prodigués en alternance. Si vous coupez les classes en 2, vous ralentissez, vous diminuez par 2 la vitesse d'enseignement aussi. Et donc se repose la question du téléenseignement et se repose la question de l'équipement en matériel et en logiciel et en plateforme numérique. Enfin, le quatrième scénario, le scénario catastrophe, est celui d'un retour à une crise aiguë. Les mesures sanitaires et les gestes barrières seraient alors renforcés. Mais pourtant, toujours pas question de fermer les écoles. Les rentreront à 100% en présentiel dès le 1er septembre prochain et elles le resteront peu importe l'évolution de l'épidémie. En fait, cette décision, elle est possible car on connaît de mieux en mieux le virus. On le sait, les enfants ne sont pas un public à risque. Ils sont peu contaminants et peu contaminés. Alors bien sûr, si un cas de coronavirus devait être détecté, eh bien, on fermerait tout simplement la bulle de contact comme on le fait pour le moment. Ces différents scénarios, ils permettent à la veille des vacances d'été eh bien, de donner des pistes, des plans sanitaires clairs aux directeurs d'école pour qu'ils puissent préparer au mieux la prochaine rentrée scolaire et tout cela dans la plus grande sérénité. وبالنسبة للكمامات المتواجدة الآن ببلجيكا هناك مجموعة من الخبراء الذين يؤكدون أن هناك بعض الكمامات تحمي جيدا الشخص الذي يرتديها من العدوى بهذا المرض، وهناك كمامات ليست لها القيمة الكبيرة لحماية الشخص من هذا ما أكده النطق الرسمي بما يسمى بالأسوسياسيون تيست أشا التي هي مختصة في حماية المستهلك. فقد أكد أن مجموعة من الكمامات ليست لها القيمة الكبيرة لحماية الشخص من العدوى. أما بالنسبة للكمامات التي وزعتها الدولة الحكومة الفيدرالية يعني مجانا للأشخاص فقال أن لها قيمة كبيرة 100% يعني تحمي من العدوى بهذا المرض. هذه الكمامات قد ذكرتها سابقا في فيديو سابق وقلت أنها توزع مجانا في الصيدليات، فكل شخص لم يأخذ هذه الكمامة يستطيع الذهاب إلى الصيدلية القريبة بمحل سكناه ويأخذ بطاقة التعريف الوطنية الخاصة به، وهناك يطلب هذه الكمامة
التي تعطى لجميع أفراد أسرته مجانا، فالراغبين في ذلك ما عليهم إلا الذهاب إلى هذه الصيدليات لأخذ هذه الكمامات التي توزعها الدولة الحكومة الفيدرالية مجانا. يعني هذا ما سنراه في هذا الفيديو بخصوص يعني أنواع الكمامات التي تحمي ب100% المواطن من هذا المرض. Qui concerne les différents masques que l'on porte pour ne pas propager le coronavirus. La conclusion est sans appel, 4 masques en tissu sur 10 sont recalés, mais le vrai problème, ce sont les masques chirurgicaux où 4 masques sur 5 sont là recalés. Jennifer Istas. Capacité de protection, test de respirabilité et test de lavage, ce sont les 3 critères sur lesquels s'est basé Testachat pour l'analyse de plusieurs types de masques. Tous doivent répondre à des normes précises. Premier constat, sur 4 masques issus de grandes surfaces, les 4 ont été jugés conformes. Même constat pour les masques distribués par les autorités, 100% de réussite. Par contre, mauvais bilan pour les masques chirurgicaux. Sur 5 masques achetés en pharmacie, seul un masque était conforme. Comment est-ce qu'on peut les reconnaître, ceux qui sont bons? Eh bien, c'est bien là la difficulté pour le consommateur, c'est que c'est pas le tout de voir Testachat faire une campagne en laboratoire, de faire des tests. C'est qu'aujourd'hui, il est très difficile de reconnaître un bon masque d'un mauvais masque. Et donc, aujourd'hui, ce qu'il faut, c'est un peu comme la sécurité de d'autres produits. Il faut qu'à partir du moment où le masque rentre sur le marché, il soit conforme, il soit tout à fait bon et puisse être utilisé sans crainte par le consommateur. Des résultats limités contestés du côté des pharmacies. Il y en a 5 qui ont été testés, et donc il y a plusieurs dizaines de marques sur le marché. Donc moi, je ne peux pas cautionner ce type d'études sur un si faible échantillonnage, et s'il y a des masques qui ne sont pas de bonne qualité, bien sûr qu'il faut prendre des mesures pour qu'ils le soient. Problème en pharmacie, même pour les professionnels, difficile d'évaluer la qualité des masques mis en vente. Certains certificats n'étaient même pas tout à fait, c'était parfois des faux certificats, donc c'était très compliqué de pouvoir aller mesurer la qualité d'un masque. Et donc je crois qu'aujourd'hui c'est un des grands enseignements. Si on doit demain faire face à une nouvelle pandémie ou même à une seconde vague, je pense que c'est le minimum, c'est qu'on puisse garantir la qualité des produits qui sont distribués. Mais devant la pléthore, c'est parfois compliqué. Un constat partagé par Testachat qui prône également pour plus de lisibilité sur les emballages et plus de contrôle des autorités qui n'ont pas donné suite à nos demandes d'interview. وفي نهاية الفيديو أتمنى لكم الصحة والعافية وإلى اللقاء في فيديو جديد، ولا تبخلوا علي بإعجاباتكم إذا أعجبكم محتوى هذا الفيديو. وإلى اللقاء والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.